سكت. انا المسرح سكرني فتات التذكيرة خلصها غالية، لقيت معايا شي وردات، قتل القاصف عليا طلع سيطار والنوت، لقيت روحي في تمثيلية وانتي خور خوف ودموعات، طمعتيني ودارتي عليا، عندي جدي بصح مات. حسرانك يا دنيا فيك حكاية وحكايات، ساميني وقعد حدايا واحكيهم لي بثبات، حجبتها حقدة وسمية ضلت تبدلي في الصفات، عدي فيا غير بشوية عيت مع بابك بركات. شحال من سلطان كان في دنيا جيوش الامر وطيعان، مالو عازق سور وسرايا عصى عليه بالالوفات، في الغفله تقلبت الحيه في ليل وما صاب وين يبات، وكلتي فلان عسل وفاكيه وفلان شنختي له الفتات، فلان كلعتي له دريه وحياته من الفرحه خوات، فلان تلق مرتو المسكينة زعف كي جابت له البنات. يا حسرانك يا دنيا فيك حكاية وحكايات، ساميني وقعد حدايا واحكيهم لي بثبات، علاش هكذا حقدة وسمية اللي تبدلي في الصفات، عديتي غير بشوية عيت مع بابك بركات. هذه هي الدنيا فيها حكاية وحكايات، وطلبت ألحان وشباب بغنوا كل الحالات. الفنان حكيم صالحي، هل الغناء للفرح يختلف لما نغني للحزن؟ بسم الله الرحمن الرحيم. قبل ما نجاوب عليك الأخت سهيلة، حبيت برك نوجه العائلات اللي راحوا لهم أولادهم وخاوتهم على بالنا صعيبة بزاف، الجزائر كلها راهي مضرارة هادو الأيام، ورانا حاسين باللي راهم عائلة تاعنا راحت يعني، وما كاش واحد فينا ما راحلوش واحد عزيز، donc رانا نحسو vraiment بهم هاد العائلات. نطلبوا إن شاء الله ربي يزرع في قلوبهم رحمة، ونطلبوا ان شاء الله يا ربي يكونوا اللي توفاو يكونوا من اهل الجنه ان شاء الله. ولا يعني la douleur كيما نهضروا قليل على واش راهو صاري في وسط ديار تاع هادو اللي مولفين يدخلوا عليهم هادو اللي توفاو، يدخلوا عليهم واحد عنده projet، واحد عنده bébé، واحد راح يتزوج، واحد ربي يجعل ان شاء الله ان شاء الله يا ربي يدير رحمه في قلوب هاد العائلات كامل، الامهات وكامل كما شفناهم ورانا حاسين بهم بزاف بزاف. Voilà. Sinon فيما يخص السؤال تاعك الاخت سهيله، الاغنيه اغنيه اولا يكون الكلام، الكلمه باش توصل من الفنان للناس لازم تكون كلمه مفهومه، لازم تكون كلمه اللي هذاك الانسان لو يسمعها مولف يقولها ومولف يفهمها، يعني توصل له direct. وكاين طبع اللي هو le mode، في ال mode اللي نحس به انا والفنانين كامل على بالهم، اللي فيه الفرح وفيه الحزن في نفس الوقت، نقدروا نستعملوه منا ومنا، هو الحجاز. الحجاز اللي نسمعوا به بزاف الاذان ونسمعوا به. Mais sinon كاين طوبة واحد اخرين بزاف اللي نقدروا نحطوهم في الحزن، كيما الصابه، كيما الرصد، كيما وكاين الاحساس، يعني ال grincement في la voix. كاين مرات واحد ما تكونش عنده la voix شابه بزاف، mais يقدر يأدي ويقدر يوصل الكلام au point وين الانسان يقدر يبكي كي يسمع هذيك la phrase، parce que يفهمها، parce que تهدر معاه، الكلام هذاك يهدر معاه. Voilà الاخت. شكرا للفنان حكيم صالحي وشكرا لشروق وبلال.